تو بازاری کھل لگا گتا زبستان و چھل لگا نمون بامون مونیم پور چادرات ہے کہ دو لٹ مسک برفنا چڑنبک مسک داغم پولائی لگنگ وتھوک باہر کا پکڑے پائی بلنا کچیاں کشی کندے کی کو مستنا پارے رہور چلے سیاٹی ننیت وصل داور سیا کرے دا مسے دیتے پبی یخ کاروبار اولا زوڑا مرو زوڑت سو اندہ بسکا اے زوڑا تی خلاص ہے مالو زوڑ بینا زوڑ بینا کر دا خو تنکی دا خواہ دا تنکی جانا پھر انا خاطر ہم پلاسٹک زیادتی یخنا بینا ان فاروقی دا انگریز نہیں پاس دا کوٹ کوٹ نا افا کی ثقافت یا او تو مچ مونا مننی ثقافتی او ثقافتی تو مچ کیمرا خننگ نے دا او چو جو یخ فاٹ اندروں کے اصل لگ پاس افتاد ربڑ تخیسی کیا تھا ہم لگ پاس اللہ خانک ادا سائرا کریٹ دا کا دینا مو کریٹا کو برابر تھا پاس 50 روپے کلو صدا ہاں تو گوڑا وفا جانی پانتا جوڑ ہمارے صحیح بات ہے تو الا مستنا جوانو زوڑت سو بے نارتا نتن کاتو اس کا حل کرتا او خاص ہاں خاص ہر گڑا سے خواجہ نہ کرنا ہمارے پیسے انتو بیداری ہے نہ ایک چو بیداری ہے اری چند نیت پاس مستنا یخاتا دا من دے پیر مستنی یخس کلات شروع دا باروٹ مالو نا یک توب لیکن مالو باز یک مسک داڑے برف مسک پیر مسک داڑے بازاراک بند مسور قدید کنگر مونگ کنگر پٹاٹا کنگر غریبی اس پاٹنا بلو سہولت اس داسا نہ کس گڑانا سہولت اف نہ بجلی نہ سہولت نہ گیس نہ سہولت ہچنا سہولت اف اندہ غسیوس مستا کرے پہ گوڑا داڑے برف کرے نہیں پنچ وار بام بھی کھڑا نٹ پنچ وار چنکیٹی دادی پنچ وار بام بھی کر رہا صاف کرے نٹ واہ واہ دادی کا یہ پاٹنا جوڑ مستا کا موڑٹ کریں گا واہ او دا چادرات ہے کہ دو لٹ مسک برفنا چڑنبک مسک داغم پولائی لگنگ وتھوک دادی لکلات نمستانا یخاک گرم منہ دے تو ماشاءاللہ سو گرمی مز دا اخیر چلے سیاٹی ننیت وصل داور سیا کرے دا مسے دیتے پبی یخ کاروبارک بالکل ٹپ سلی سر اصل مخلوق بعض اصل انا داور نالتن بس اللہ دعا کبو رہن کے تین نا او بس پین اچھا فاقا جن دا سٹین اصل اوکن گوڑا مونی خبر اسٹوب نام طاقت اف داور آخر سے میں تین مونٹی نا بس سنے پین اچھا خیر خیریت سیاہ کرے کرتے ہو یک مری گانا علاقہ سیاہ مودی پانی میں ٹھیک پہ بلنا کرے کچی آن خلاص نا خفا والا ترے پہ این کرے تا نمبر کھنا ہے میرے خبر دا اندروں یک خسی کی ماشاءاللہ کلا بجنہ دیر حالت کھانے دے نن تو ہم بل نن شیجی رہیں گے لائن 2 فیس پر ایسے بجلی ایسے سب دونوں ظلم کلات 24 گھنٹے بجلی ہو داؤ ظلم سے شیشہ نہ پانی اور بجلی نہ کرے آئینو انو کرے سوچتے نا لگا کے ان تک پوام دا کہہ رہے ہیں یخٹی پارٹی انہوں کھیس تو اسندہ دے ایسا انہوں یخ ہمارے دا یخ باز یا با یک باز یا با نمالو نا یک خاتی چی عمر گزارا کری سے دا سمر شکر فار باز سبا مستا ہاں گون کسو اپر سا کسو بوئے بو اچھا دا انتنا پاتویس دا برف کرے کا گوڑا چھتے اٹوار کرا رے دا گھمرو با دے گمرو ہاں لگی تھی حل لینو شدید یخی نے گئے سے نہیں بجلی ہے سن باز نن زلیلو نک یخٹی کرے داسم 300 روپیہ کرے کلو گئے سنا کرے نن رنگ کھانا عزت مند اوروں کا کہ دوں کے سوئل نہ سے چلے اس مرے ایک واللہ کہہ رہے خشکی تھر رہے اوروں کا پھد کہہ رہے ایسے چلے اس کے سخت چلے اس مرے کو دے چلے سیا پا رہے کہ او کھلے چلے گا تا ذمہ داری تینی عارفی نہیں پائے نمگڑاس کہہ رہے کپے رہے ای کہہ رہے تینٹ لائے کٹ دونکہ دمانہ دے پیروں مسونے ہر جاگہ دیر سے لو کے کچا اوراغاتی نقصان ملانے دونکہ بعضا علاقہ غاتی دونکہ گوادر دیر عرفے تو نو بعضا پروگراماتی نماموناتی خنگٹی نشانتی نگٹو مخلوقاتا گپاتی انداوڑت کہہ رہے ماما کریم بشخ
اینو کرے داڑے خاخرا جو کئی گڑا سونا گپاتے نرفینا کہ دا یخنا بارے ٹون پک ما کریم بشخند پاس یخنا بارٹ یخنا بار صاحب دادے باز یخے مستنا دورٹی قدید کیر معاش الکورتینا نصاب ارتخار ششتونا تینا خرچ اتخار ایتم اننو برف باری مسکی پارک مستدا خراستا جفت کیر کین کرے دا گلی تا برفاتی کشار بیردنی آئرہ غصہ قدیدہ کسو ہوفتے یخ بخاخا لگا پروالو ننکونا داتا دادا خاخرا تمانو یخا لردین نن ایچو پسیلے سب کی یر ننتین کی گڑا سکین دا غریبی ہے کسے روزگار افق مہنگائی ہے دا بجلی ہے دا گھنٹہ بریک 5 گھنٹہ افق نے گیسنا سہولتے نے پاٹنا سہولتے دا پھر دا چھار دے چلیں گا نے خواجہ دا گڑا تا اورات بٹے نے کسے بے اورا کرے نے کسے خرچ افق. اچھا انت مستناک انت پارے نو شیرس گڑاس گپس متلس دونوس تو بھائی داٹی انو مرے مطلب ہر کس پو مرے براوی ہو بلوچی ہو بلوچی مرے براوی مرے کھلا سٹو براوی تو دائی تینے مننے بلوچ پا دل منی زہیرانی انگارا ایرے بیا منی جانی سخترا دے رے پائی کنا اس خاخنا انگارا تو ہو کے نی بر زیبا نیکی با زہیر کرے نوٹ تو بازاری کھلگا گتا زبستان و چھلگا کھلگ مردارا سٹتا بلبتی پتوں کا پٹتا کھلگ حل کو بلوک بتی کدانا ویڑ پلو کو. واہ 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 زبردست. اچھا بے نو مزے گا پس جی جی کچھ منی تھی گلا تھے ظالم باغ بلبلا چمے تھے کجلا تھے گوش کنڈلا کپنجر کجائیں درج کے سرائیں گوما جدائیں دل ملر دگائیں. واہ واہ سلامت کریم بشق زبردست دا کل خاخرنا دکا کو اور کلان کرے پارکی سیشنا میوہ کرے خاخرے منا نداڑے کرنو لگا براو گریا یا شتی مسا گڑا اوڑے مزے تو رات. واہ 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 تجھے اکھڑیوں سنڑیوں سونیوں سونا دل مجھے ڈاڈو بنیوں. واہ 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 زبردست. ریس ننے کشاس ننے دا کو بلوچستان سندھا یقیناً عزت منداروں کا دا یخنا باروٹ دا سیشنا کی دا ایلو کریم بھائی لڑدیں گٹھی ہے دا ٹھپو تفانی گٹھی ہے ایکن مانم خوش میرے بائی دا خاخرنا خانیں گے زبکارے ہچو ننے سہولت صفق دا ربڑا توشن گٹھیوں گے خوش سنگے کہ خاخر کریں گٹھی مالو گوانا سو تڑیس سو اوپتا داتا ننے لے پسا ہنیں کپن داتا انتس کرو نانا ربڑا کو سین داتا ایک ٹماٹر بڑے کیٹی دا داکا اوشینا تا پوچھانگ نا مون بامون ننا مونیاں پھر حقیقت و گپ کرنے گٹی ماما کریم بش بھائی حقیقت پانی گٹی اور اندو نے کتا سے کریٹ آتے اوشنگٹیون علما کھنا دے یخ بسونے بسنا دے خانے دے خاخری لگے فینون مانا دینا یخ دا مزد چار دے پھر مسونے پھر ہم پدا یخ مسونے تیٹی تے اللہ خیر کے انت سے پاٹ سے نہ پہ نہ گئے سے چفک بسنا دے ربڑا تو اوشنگٹیون اناڑے بس ربڑا خانے سے مونا خاخر لگانے او چار یاری لگانے بس. عزت منداروں کا یقیناً ننو مختلف سنگت آتا ایتاتے گپاتے بنفین کی یخرے گیس بالکل کلاتے تھی چشک صف کے گیسانا گیس صف بہرحال بجلی نام ایتاتے کر سنگتا یخنام گپاک بہرحال علا بندگا کی دیاڑی کی رہے دا یخٹ یوفتے کی مشکل پیدا مسونے باونوں میں کہ گوری چرفینے تینے داسا اور موکندونے کی داسا 9-10 شیف بسونے مجھ مسونے تو مجھ چلیں گٹی چھرکے یخیں تو پاٹنا سہولت ہی نفق تو وابڈا والا سنگتا کہ مہربانی کیر تو دا یخنا منا دے سیو جو انگت دیں گے رہے برو کا پروگرام اس کا مکل خوان اللہ نمان.